علیکم ناظرین، آپ دیکھ رہے ہیں جھوک ٹی وی، وسیب دی آواز۔ آئیے چلتے ہیں ہیڈ لائن کی طرف۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی ناظرین، تساں دیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اور ناظرین، خبر شامل کرنے جناب ملتان توں۔ درباری تکہ شاپ دے طرفوں جناب درباری ناشتہ حلیم دا افتتاح کیتا گیا اور ایں موقع دے اتے جناب سلیم درباری صاحب کوں جھوک ٹی وی دے سی ای او رضوان حسین نے مبارکباد پیش کیتی اور انہاں دے نال نال جناب شہزاد غوری صاحب نے وی مبارکباد پیش کیتی۔ اور ایں موقع تے سلیم درباری صاحب دا آکھنا ایہہ کجھ ہئی کہ زندگی دے اندر اگر تساں کامیاب تھیوݨا چاہندے وے تاں تساں اپنے توں غریب لوگاں دے نال محبت کرو اور اپنے رزق حلال دے وچوں لوگاں واسطے کوشش کرو کہ لوگاں دا حصہ سب توں پہلے کڈھو۔ جیہڑے لوگ لوگاں دا حصہ سب توں پہلے کڈھیندن، او لوگ ہمیشہ کامیاب ہوندن۔ اور اساں تہاکوں ڈکھیندے پئے جناب تمام مناظر، ملتان درباری ناشتہ پوائنٹ دا تمام مناظر ہن۔ گل گشت ناشتہ پوائنٹ درباری، تکہ شاپ دے بالکل نال کر کے ناشتہ پوائنٹ بنایا گیا۔ اور ایں موقع دے اتے جناب شہزاد غوری صاحب نے وی سلیم درباری صاحب کوں مبارکباد پیش کیتی اور جھوک ٹی وی وسیب دی آواز دے سی ای او رضوان حسین صاحب نے وی ایں موقع تے سلیم درباری صاحب کوں مبارکباد پیش کیتی اور پھلاں دا تحفہ گفٹ کیتا سلیم درباری صاحب کوں۔ اور سلیم درباری صاحب نے بڑا خوشی دا اظہار کیتا اور انہاں الفاظاں دے نال شہزاد غوری صاحب اور سلیم درباری صاحب نے شہزاد غوری صاحب اور جھوک ٹی وی دے سی ای او رضوان حسین صاحب دا شکریہ ادا کیتا کہ اچھے دوست ہمیشہ ہر موقع دے اتے خوشی دا اظہار کریندے۔ میں دسیندا ونجاں کہ تساں اگر ساڈے چینل تے نویں ہو تاں چینل کوں لائک کریسو، کمنٹس کریسو، چینل کوں سبسکرائب کریسو۔ بہت شکریہ، بہت مہربانی۔